وفاقي وزير اسد عمر چيو آهي ته ملڪ ۾ طاقتور ماڻهن جي لاءِ الڳ قانون ناهي. جهانگير ترين کان وزير اعظم کو انتقام نه پيو وٺي. اسان جي پارٽي جو نالو به تحريڪ انصاف آهي. ڪنهن سان ناانصافي نه ٿيندي. وفاقي وزير اسد عمر گهوٽڪي ويجهو گل بهار سنگر ۾ ڳوٺن کي گيس فراهم ڪرڻ جي تقريب کي خطاب ڪندي چيو ته سنڌ حڪومت نه پاڻ ڪم ڪري ٿي نه ئي اسان کي ڪرڻ ڏي ٿي. هن چيو ته سنڌ ۾ ان وقت کان پي پي جي حڪومت آهي جڏهن بلاول پيدا ئي نه ٿيو هو. بلاول اڃا به ڪم ڪرڻ لاءِ وقت پيو گهري. سندھ حکومت اساں کے کم کرن کا روکے رہی ہے. ہن چھو تو وزیر اعظم سکھر آمد دوران سندھ میں ترقیاتی کمن جو اعلان کیا ہو. اسا ایک مہینے اندر جیک پاباد گھوٹکی ایں خیرپور میں ترقیاتی کمن جو افتتاح کرے رہا ہوں. اسد عمر چھو تو وزیر اعظم جی 22 سال جد و جہد رہی ہے. ایں اساں دی پارٹی جو نالو بہ انصاف ہے. کیسا زیادتی نہ تھیندی. سندس چون ہو تو طاقتور مانوں جے لئی الگ قانون نہ ہے. چانگی ترین کا وزیر اعظم کو انتقام نہ پیو وٹھے. وفاقی وزیر اسد عمر چيو آهي ته گهوٽڪي ضلعو سڀ کان وڌيڪ گيس پيدا ڪندڙ ضلعو آهي. گهوٽڪي جي گيس پاڪستان جي علائقن ۾ وڃي ٿي. اهو ظلم آهي ته گهوٽڪي جي ڳوٺن کي گيس نه پئي ڏني وڃي. هن چيو ته وزير اعظم ان ڳالهه تي يقين رکي ٿو جتي وسيلا هجن اتان جي مقامي ماڻهن جو پهريون حق آهي.